السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيستيم اني بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. اذا هذا الدرس هذا غادي يكون ديال لا ليكتور، غادي يكون ليغ ان ريسي دو فواياج. اذا كما عندنا في الكتاب المدرسي ديال ميز ابرونتيساج اون فرونسي عندنا ليغ ان ريسي دو فواياج. كما عندنا قلنا في الكتاب عندنا واحد ليليستراسيون الفوق، واحد الصورة، وعندنا بعض الأسئلة، وعندنا لو تكست. إذا في هذا الدوكيومون هذا قلنا فيه الصورة وفيه لو تكست. إذا في هذا لو دوكيومون غادي نحاولوا نجاوبوا على الأسئلة اللي كاينين قبل لا ليكتور، يعني قبل ما نقراو. إذا افون لا ليكتور جوبسيرف اي جو ديكوفر، غادي نحاولوا نجاوبوا مرحلة الملاحظة والاكتشاف. غادي نحاولوا نجاوبوا على هاد 6 ديال الأسئلة اللي كاينين. إذا بالنسبة للسؤال الأول قالك observe l'illustration d'après toi de quoi ce texte va-t-il parler. إذا شنو عندنا في l'illustration تما؟ عندنا التران، وعندنا voiture، وعندنا car. إذا عندنا 3 ديال لي moyens de transport تما. إذا علاش غادي يهضر هاد النص هذا؟ إذا غادي يهضر على شي رحلة ولا فواياج. إذا غادي يهضر على شي فواياج. إذا شنو خاصنا نكتبو الفوق. إذا on voit des moyens de transport. إذا عندنا les moyens de transport تما. ce texte peut parler de voyage، يعني يقدر يهضر على فواياج. رانا ما قداتنيش البلاصة، كل مرة فين غادي نحاول نكتب لكم الجواب، غير هو راه الجواب مرقم، يعني من واحد راه كاين الجواب ديال السؤال واحد. السؤال الثاني قال connais-tu d'autres moyens de transport lesquels، يعني واش تعرف بعض وسائل النقل واحدين اخرين شنو هما. اذا عندنا تما لو تران، لو كار اي لا فواتور. غادي نحاولوا نذكروا بعض الانواع ديال لي مويان دو ترونسبور اللي ما كاينينش في ليماج. اذا عندنا لا موتو، لو بوس، لو ترامواي، لو باطو، لو فيلو، لافيون. اذا بزاف ديال لي مويان دو ترونسبور. السؤال الثالث قال كيل اي لو تيتر دو سو تيكست كي اون اي لوتور. اذا شنو هو العنوان ديال هذا النص هذا، وشكون هو الكاتب ولا الكاتبه. اذا كما تشوفوا في العنوان تما راه مكتوب عندنا سوفونير دان ميرفيو فواياج او ماروك، الكاتبه هي اللي مكتوبه لتحت هي ماغا شاكا. وعندنا منين ماخذ هذا النص هذا من فواياج سوفونير، والسنه فاش دار فيها هذا النص هذا هي 2014. اذا 2014. إذا غادي نحاولوا نجاوبوا على السؤال الثالث، هو souvenir d'un merveilleux voyage au Maroc، والكاتبة هي مارا شاكا. إذا l'auteur est مارا شاكا. بالنسبة للسؤال الرابع قالك à quelle date ce texte a-t-il été publié. في أين وقت؟ قلنا في 2014 وقتاش publié خرج. إذا ce texte a été publié en 2014. السؤال الخامس de quel livre est-il tiré. إذا قلنا لو ليفغ راه هو اللي مكتوب وراء الكاتبة هو فواياج اي سوفونير. إذا لو ليفغ اي فواياج اي سوفونير. السؤال السادس قالك سولون توا سو تيكست فا راكونتي اون افونتور فيكو ولا فا دوني دي زيكسبليكاسيون. إذا حيت عندنا تما ان ريسي، إذا il va raconter ماشي دوني دي زيكسبليكاسيون. إذا il va دوني raconter une aventure vécue، يعني واحد المغامرة عاشوها. ce texte va raconter une aventure vécue. إذا هادو هما لي ريبونس ديال الأسئلة اللي كانوا عندنا افون لا ليكتور في جوبسيرف اي جو ديكوفر. دابا غادي نحاولوا ندوزو نقراو لو تكست باش نجاوبو على الأسئلة اللي عندنا في جو لي اي جو كومبخون. إذا souvenir d'un merveilleux voyage au Maroc. Depuis plus d'un mois, Lise, directrice d'une société française de publicité, rêvait de faire un voyage avec ses collègues de travail. Les voyageurs ont choisi une date et ont commencé à préparer leurs valises. Il hésitait entre plusieurs moyens de transport pour se rendre à destination. Le train est fatigant. Le car s'arrête souvent. En voiture, cela revient plus cher. Après quelques négociations, ils se sont mis d'accord. Ils ont choisi le moyen le plus reposant, l'avion. Maintenant, quelle destination prendre? Ils ont consulté plusieurs agences de voyage. Et finalement, ils ont été attirés par la chaleur et l'éblouissante
Lumière de Maroc. Ils ont quitté Paris le 12 mars et ont pris l'avion vers Dakhla, ville du sud du Maroc. Le soir même, ils ont établi un programme. Ils ont réparti leur activité sur une semaine. Ils feront des randonnées à dos de chameau et des safaris en véhicules spécialisés dans les déserts. Ils visiteront les fermes d'élevage d'autruches et feront de la plongée sous-marine dans les belles eaux d'un bleu d'azur. Le soir, ils se régaleront avec les succulents repas de poissons et les huîtres à volonté. Les voyageurs ont passé un superbe séjour plein d'aventures et de belles surprises. Ils ont écrit un journal de leur voyage agrémenté de photos souvenirs qu'ils ont intitulé Souvenirs d'un merveilleux voyage au Maroc. Avant leur retour, ils ont demandé au directeur de l'hôtel d'avoir la gentillesse d'afficher leurs photos prises tout au long de ce voyage dans la réception du bâtiment. Marachaka, voyage et souvenirs 2014. إذا كما شفتوا هاد الناس ولا هاد النص هذا تعاودنا على واحد السيدة اللي سميتها ليز وغادي تجي مع لي كوليك ديالها ديال الخدمة غادي يجيو وغادي يختاروا يعني كانوا حايرين في الأول اين موين دو ترونسبور غادي يختاروا في الآخر اختاروا طائرة وجاو وحطوا في الداخلة ومن تما بدات المغامرة ولا هاد الرحلة هادي كيفاش شنو شافوا في الداخلة يعني شافوا المحمية ديال تربية النعام وشافوا وداروا لا بلونجي سو مارين وكلاو لي بواسون ولي زويتر و داروا دي روندوني ا دو شامو ودي سافاري اون فييكول سبيسياليزي اذا هادشي كامل شفناه في هذا النص هذا اذا غادي نمشيو للسؤال 7 قال كي ليز كيل ميتي اكسيرس تيل اذا شكون هي هاد ليز هادي ليز c'est une directrice d'une société française. إذا شنو نكتبو؟ نكتبو Lise est directrice d'une société de publicité. إذا c'est une société française de publicité. السؤال الثامن قالك quel est son rêve؟ شنو هو الحلم ديالها؟ الحلم ديالها هي باغا تسافر. إذا elle rêve de faire un voyage. إذا elle rêve de faire un voyage. السؤال التسعود avec qui veut-elle effectuer ce voyage مع من بغات دير هاد لو فواياج هذا إذا مع لي كوليك ديالها إذا elle veut effectuer ce voyage avec ses collègues de travail مع الزملاء ديالها ديال العمل السؤال العاشر قالك sur quoi les collègues se sont-ils mis d'accord علاش اتفقوا لي كوليك ديالها إذا اتفقوا على الوقت إذا ils se sont mis d'accord sur une date يعني اختاروا الوقت اللي غادي يمشيو فيه إذا السؤال 11 que pense-t-il des différents moyens de transport شنو ظنوا في هاد les différents moyens de transport قالوا بأن le train est fatigant train متعب le car s'arrête souvent les voitures كذلك قالوا عن les voitures قال لك revient plus cher les voitures c'est prendre des risques إذا قالوا بأن هاد لي مويان هادو دو ترونسبور فيهم بزاف ديال المشاكل منهم كل واحد عاودوا عليهم المشكل اللي فيه إذا فينالمون السؤال 12 قالك فينالمون quel moyen de transport ont-ils adopté pourquoi شنو هو الوسيلة النقل اللي اختاروا الطائرة إذا علاش اختاروها فينالمون ils se sont mis d'accord sur le moyen le plus reposant l'avion يعني الوسيلة الجد مريحة اللي هي الطائرة إذا le moyen le plus reposant هي l'avion إذا غادي نجاوبو على السؤال 13 كذلك قالك à quelle date ces personnes ont-elles quitté Paris أين وقت خرجوا من باريس إذا le 12 mars ils ont quitté Paris le 12 mars السؤال 14 de quelle nationalité sont-elles عن شنو nationalité ديالهم française إذا ces personnes sont de nationalité française السؤال 15 قالك cite les endroits visités par Lise et ses collègues إذا les endroits شنو زاروا إذا ils ont visité le désert marocain الصحراء les fermes d'élevage d'autruches ومحمية ديال تربية النعام و les plages où ils ont effectué des plongées sous-marines السؤال 16 قال quel souvenir
ces touristes ont-ils laissé au directeur de l'hôtel شنو هو السوفونيغ اللي خلاو ليه خلاو ليه لي فوتو ديالهم وقالوا ليه ديرهم في لا ريسبسيون عندك في l'hôtel إذا ils ont laissé au directeur de l'hôtel un journal de voyage avec des photos souvenirs إذا هذا هو لا ريبونس ديال السؤال 16 دابا نحاولوا ندوزو جولي ا هوت فوا اذا غادي نحاولوا تما في النص غادي تحاولوا تقراو في هاد لابارتي هادي اللي تيكون فيها ديال لا ليكتور ديال تقراو ويعني الا كان شي كلمه صعبه تيحاولوا ديكومبوزيوها لي سيلاب اذا نحاولوا نقراو هاد لابارتي هادي ils ont quitté Paris le 12 mars et ont pris l'avion vers Dakhla, vers le sud du Maroc. Le soir même, ils ont établi un programme et ils ont réparti leur activité sur une semaine. Ils feront des randonnées à dos de chameau et des safaris en véhicules spécialisés dans les déserts. دابا غادي نحاولوا نشوفوا après la lecture, je m'évalue, سؤال 17. قال لك souligne les verbes dans les phrases suivantes et dès à quel temps ils sont conjugués. إذا نحاولوا نسطروا على les verbes اللي عندنا تما. Depuis plus d'un mois, Lise, directrice d'une société française de publicité, rêvait. Et dans rêver, c'est le verbe rêver, de premier groupe, conjugué sur l'imparfait. Et dans de faire, on a le verbe faire, on a l'infinitif. D'un voyage avec ses collègues de travail, les voyageurs ont choisi une date. Et dans on choisit le verbe choisir, le passé composé, on choisit une date. Et on commençait le verbe commencer, le passé composé à préparer leur valise. Il hésitait le verbe préparer l'infinitif présent, leur valise. Il hésitait le verbe hésiter, de premier groupe l'imparfait كذلك, entre plusieurs moyens de transport. Pour se rendre, le verbe se rendre في l'infinitif présent, c'est un verbe pronominal. إذا هادو هما لي فيرب اللي عندنا تما كاين اللي عندنا كونجيغي في لامبارفي كاين عندنا في الباسي كومبوزي وعندنا دي فيرب اللي تما عندنا في الانفينيتيف اذا ممكن ديروا هذوك اللي في الانفينيتيف ممكن ما ديروهمش ديروا غير لي فيرب كونجيغي اذا بالنسبه للسؤال 18 قالك penses-tu que les voyageurs ont apprécié leur séjour quels sont les éléments qui te permettent de répondre اذا واش ظنيتوا بانهم ارتاحوا في هاد لو سيجور ديالهم بانهم عجبهم هاد لو سيجور ديالهم ولا لا يعني كل واحد غادي يحاول يجاوب على حساب بالنسبه للسؤال 19 قالك سيت 3 زانفورماسيون كي طون ماركي دون سو تيكست يعني غادي تحاول تقول ثلاثه ديال لي زانفورماسيون ثلاثه ديال المعلومات اللي اثروا فيك ولا في هاد النص هذا 20 في اون ريشيرش سور لا فيل دو داخله يعني غادي تكون لا ريشيرش ديال على لا فيل دو داخله ديروه في الانترنت إذا غادي نكونوا سالينا الدرس ديالنا نتمنى لكم التوفيق نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان شكرا لكم شكرا لكل متابعينا الأوفياء لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج إلا عجبكم هذا الفيديو أكيد في جميع مواقع التواصل الاجتماعي اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتين على الفيسبوك والانستغرام تلقاو الروابط ديالهم أسفل الفيديو في صندوق الوصف وإن شاء الله غادي نحاولوا نلبيو لكم الطلب في أقرب وقت ممكن إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله إلى اللقاء